تو مولانا صاحب، انچو کہ ما گندے کہ 21ویں صدی ءَ بلوچستان ءَ مھلوک کہ ہستیں، انچو کہ تو وت یک اہمیں مثالے ئے، ہمینچو دھرنا بوتگاں، اے وھد ءَ ہم تو دھرنا نشتگے، صرف اور صرف ڈیمانڈ کہ ہستاں آ بنیادی سہولیات یا بنیادی آسراتی ءِ واسطہ، انچو کہ لین ایں، بجلی ایں، آپ ایں، گوادر ءَ ہمے وھد ءَ آپ ءِ مسئلہ یا مھلوک ءِ روزگار ءِ مسئلہ ایں کہ آ روزگار کہ ہستیں ایران ءِ بارڈر ءَ گوں وابستہ ایں۔ تو گوستگیں روچ ءَ ما دیستگ کہ وزیر اطلاعات، نگراں وزیر اطلاعات، تو آئی ءَ پریس کانفرنس کتگ ات، تو آئی ءِ دھمکی آمیز لہجہ، آئی ءِ گوشگ ہمیش انت کہ اگاں کنٹانی ءَ یا بلوچستان ءِ تیاب ءَ ایران ءَ چہ سپلائی دارگ نہ بوت تیل ءِ، تو کشتی یا یدار کہ ہستیں تباہ کنگ باں۔ تو آیا ہما فورسز کہ ہستیں سرکار ءَ داشتہ، کوسٹ گارڈ یا تئی نیوی یا دگہ فورسز آں، آنی ذمہ داری آں، اگاں ایشی ءَ را شپکی ءِ نام دیاں، اسمگلنگ ءِ، تو آئی بداری۔ بلے حکومت کہ ہستیں فیصلہ کتگ کہ فورسز کہ ہستیں آئی خلاف کارروائی کنگ نہ بی، ہما بزگیں جانشو یا ناودا کہ ہستیں یکدارانی تباہ کنگ باں، ساری یدار تباہ کنگ باں، ہما جانشو ناودا یا ہما تیل ءِ کاروبار کنوک آ ہم تباہ باں، آنی کروڑاں کلدار ءِ سرمایہ ایں، آ ایشی ءَ اے وڑا نیلاں کہ آسانی تباہ کنگ بی۔ شما ایشی ءَ چہ پیم چارے؟ ما اے لہجہ ءِ شدید مذمت کناں کہ یک حکمرانے ءِ لہجہ نہ ایں، یک حکمرانے کہ آ پورا قوم ءِ دیما جوابدہ بہ بی کہ قوم ءَ بنیادی سہولیات بداں، آئینی طور ءَ ذمہ دار ایں کہ روزگار بداں، قوم ءَ تحفظ بداں، انسان ءِ جان ءِ اور مال ءِ عزت و آبروی ءِ تحفظ بداں۔ اے لہجہ ءِ گوما، اے فرعونی لہجہ ءِ گوما گپ بکناں کہ ما تباہ کناں، ما کشتیاں تباہ کناں۔ اے لہجہ ءِ، اے رویہ ءِ، اے انداز ءِ، دھمکی آمیز رویہ ءِ ما شدید مذمت ءَ کنیں۔ بلے افسوس ءِ گپے کہ ٹرالر مافیا ءِ خلاف کہ ما احتجاج کنیں، ٹرالر مافیا ءِ حوالہ ءَ من یک لہجہ ءِ نہ وزیر اعلیٰ ءِ، نہ وزیر اطلاعات ءِ، نہ یکے ما اشکتہ کہ میں ٹرالر مافیا کو تباہ کر دوں گا، اے ما لہجہ نہ اشکتہ۔ میں ڈرگ مافیا کے اڈوں کو تباہ کر دوں گا، اے لہجہ ما نہ اشکتہ۔ میں منشیات، میں کرپشن کو جڑ سے اکھاڑ پھینکوں گا، اے لہجہ ما نہ اشکتہ۔ بلے یک غریب مرچی بھی گوشن کہ دریا تہا ما فیول ءِ اسمگلنگ، اسمگلنگ نہ، ما ایشی ءَ بالکل قطعی طور پر ما ایشی ءَ را مسترد کناں کہ اسمگلنگ نہ، روزگار ہے۔ اور ایپکس کمیٹی ءَ نندی فیصلہ کن کہ غریب ءِ روزگار ءَ چتو پپ بگراں۔ ایپکس کمیٹی ءَ چہ گزارش وتی شاہانہ زندگی، ادے جرنیل باں، ادے ججز باں، ادے بیوروکریٹس باں، ادے صنعتکار باں، ادے ہما عیاش شاہانہ مغل بادشاہانی پیما زندگی گوازینگا آں۔ آیانی مغل بادشاہ ٹاٹ باٹ ءُ گاڑی ءُ سیر سپاٹا ءُ جہاز ءُ مفت عمرہ ءَ ختم بکن، ایپکس کمیٹی ہمے فیصلہ بکن۔ اور اگاں اے گوشی کہ مرچی ما کسانیں کشتیاں ما تباہ کناں، مرچی ٹرالرز بلا بلائیں کہ 3000 ٹرالر کہ سندھ ءَ چہ کایاں، آ مئے سمندر ءَ بھی تاراج کنگ ءَ اور ایران ءَ چہ فیول بھی برگ ءَ کراچی ءَ۔ تیل بھی برگ ءَ، بلے ٹرالر مافیا ءِ خلاف چوشیں ہچ ایکشن نہ۔ ما اے رویہ ءَ، حالانکہ نگران حکومت ءِ شمئے کار صاف اور شفاف تو الیکشن کنائین، ایشی ءِ اے رویہ، اے انداز، اے لہجہ ءَ ما شدید، ما ایشی ءَ را مسترد بھی کنیں، اے لہجہ ءِ مذمت ءَ بھی کنیں۔ مولانا صاحب، اگاں چونکہ شما اے حوالہ باز توار چست کتگ، کنٹانی شما باز رندا وت ہم شتگ ئے، ہمود مردم ملتگ ئے گوں، اگاں چشیں گامگیجے زورگ بی یا فورسز کہ ہستیں دارگ ءِ کوشش ءَ نہ کن، بلے کشتیانی تباہ کنگ ءِ کوشش ءَ کن، اودا مہلوک ءِ، عوام ءِ یا شمئے، چونکہ شما بنیادی مسئلہانی سرا باز توار چست کتگ، رد عمل چی بی؟ ما شدید رد عمل کنیں۔ ما بالکل شدید رد عمل کنیں کہ تو کشتی ءَ تباہ کنے، چی مطلب ایش کہ تو انسان ءَ کشتی ءِ تہا موجود انسان ءَ ختم کنے، انسان ءَ کشے، انسان قتل عام کنے، انسانی قتل عام کنے۔ ما ہچ صورت اجازت نہ دے کہ مئے سرزمین ءِ مردماناں تو ہچ یک کیڑا مکوڑے آں۔ مئے بلوچستان ءِ قبرستان کم آباد بیتا، ادا بلوچ قوم کم مرتا، ادا بلوچ نوجوان کم مرتا، ادا غریب کم مرتا، کنٹانی کنی ءَ، بارڈر کنی ءَ، ادا مئے سرزمین ءِ ہونا چہ آباد ءَ تو پدے تو مارا دھمکی دے کہ میں کشتی کو تباہ کر دوں گا۔ ٹرالر مافیا کو تباہ نہیں کرتے، ڈرگ مافیا کو تباہ نہیں کرتے، کرپشن کرنے والوں کو جس کے بچے لندن اور دبئی میں گھومتے ہیں، وہاں تو دھمکی آمیز لہجہ نہیں ہے۔ کوئی غریب جس کے گھر میں فاقہ ہے، تھوڑے سے مزدوری کرتے، اس کی کشتیوں کو تباہ کرو گے؟ اس میں ہم سخت رد عمل دیں گے اور پاکستان کسی کے باپ کی جاگیر نہیں ہے۔ کرپشن کا خاتمہ مت کرو، شاہانہ زندگیوں کا خاتمہ مت کرو۔ پاکستان کو لوٹنے والے، I am F کا مقروض کرنے والوں کو خاتمہ مت کرو۔ یا غریب ءَ را تو اساں یہ کشتی ءَ را دھمکی بدے کہ یہ کشتیاں تباہ کناں، ما ایشی ءَ سخت رد عمل پیش داریں۔